ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭكى ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرچە ئاڭلاپ چۈشىنىدىغان، ئۇيغۇرچە تەپەككۇر قىلىدىغان قەدىرلىك دوستلىرىم، يارەنلىرىم، ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلنىڭ زەيتۇنبۇرنىدىكى ئۆيۈمدىن ئىنشائاللا سىلەرگە ئاللانىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ دېگەن سالامنى يوللاۋاتىمەن. بۈگۈن شۇ كۈننىڭ ئىچىدە ھەر خىل خەۋەرلەرنى، ھەر خىل خوش خەۋەرلەرنى، ھەر خىل كۆڭۈلنى غەش قىلىدىغان خەۋەرلەرنى ئاڭلاپ تىڭشاۋاتىمىز. شۇنداق بولسىمۇ يەنە بۇ قىيامەت قايىم بولغۇچە ھەممىمىز بۇ دۇنيادا ئىمتىھان بېرىش ئۈچۈن ياشايمىز. يەنى بىزنى يارىتىشتىكى سەۋەبمۇ قۇرئانى كەرىمدە دېگەندەك، لىيەبلۇۋەكۇم ئەييۇكۇم ئەھسەنۇ ئەمەلە. قايسىڭلارنىڭكى ياخشى ئەمەللەرنى قىلىدىغانلىقىڭلارنى سىناش ئۈچۈن دەپ، ئاللا سۇبھانەھۇ تائالا سۈرە مۈلۈكنىڭ ئىككىنچى ئايىتىغۇ دەيمەن. ئاشۇنداق دەپتىكەن. بۈگۈن مەن ئۆزۈمدىن بىر خوش خەۋەر بەرسەم، ما قولۇمدىكى، ما قارىساڭلار ما خالتىگە. 36-تۈركىيە كىتاب كۈلتۈر فۇئارى، ئانقارا كىتابلار بولۇشۇر دەپتۇ. ما تەرەپكە قارىساڭلار، ئىستانبۇل كىتابلار بولۇشۇر. يەنى ۋاقىپ فۇئارچىلىق دېگەن يەرنىڭكى. ھەر يىلى، مەن 2008 كەلدىم ئىستانبۇلدا. ئۇ چاغدا شۇ سۇلتان ئەھمەد جامىنىڭكى ئىچىدىكى ھويلىدا ئاشۇنداق بۇ ئىشنى قىلغان. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ بەيازىت مەيدانىغا كەلگىلىمۇ 2012دىن تارتىپ قىلدىمكى، بۇ يەردە 4-5 يىل بولۇپ قالدى. بەزىلىرى باردىم، بەزىلىرى بارالماي قالدىم. بارغان ۋاقتىمدا چوقۇم بىر كىتابلارنى ئېلىپ كەلدىم، قەدىرلىك قېرىنداشلار. ھېلىمۇ ئېسىمدە، شۇ سۇلتان ئەھمەد مەيدانىدىكى سۇلتان ئەھمەد جامىنىڭ ھويلىسىدا قىلغان ۋاقتىدا، مۇشۇ قۇرئانى كەرىمنىڭكى مەن سىلەرگە كۆرسەتكەن بىر تۈرلۈك قۇرئانى كەرىم بارتتى. قايسى كۈنى كۆرسەتكەنتىم؟ ھازىر يەنە بىر كۆرسىتىپ. ما قولۇمدىكىسى ھايات كىتابى قۇرئان كەلىمە مەئالى، ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلىنىڭ كىتابى، قۇرئان كەرىمنىڭ تەرجىمىسى. ئىچىگە قارىساڭلار، قەدىرلىك قېرىنداشلار، كەلىمە مەئالى، يەنى رەڭلىك، قايسى كەلىمىنى قايسى رەڭدە، ئەسلى قانداق رەڭلىگەن بولسا، ئۇنىڭ تەرجىمىسىمۇ ئاشۇ رەڭدە. مەسىلەن، لا يەسمەئۇنە دېگەندىكى لا يەسمەئۇنەنى قىزىل رەڭدە قىپتۇ، رەڭلەپتۇ. مۇنداق قارىساڭلار، ما يەردە دۇيماياجاقلار دېگىنى ئاشۇنىڭكى تەرجىمىسى. ئۇنىڭدىن كېيىنكى نېمىلەرگە قارىساڭلار، مەسىلەن، خالىدۇنە دېگىنى قارا رەڭدە بولغان بولسا، بۇ يەردىكى چەكتىكى شەيلەر ئارىسىدا. خالىدۇنە دېگىنى قالىچە بىر ھايات سۈرۈجەكلەر. خالىدۇنە دېگەندەك، ئاشۇنداق رەڭلەپ قىلىقلىق. شۇ ۋاقىتتا مەن شۇ 30 لىرامۇ، 40 لىرامۇ دېگەنتىم، مەن 30 لىراغا بەرسەم دەپ 10 لىرا تارلىشىپ، ئىككى جىلىتلىق قىپتىكەن ئۇنى. ئاشۇنداق سېتىۋالغانتىم. ئۇنىڭدىن كېيىن بەيازىت مەيدانىغا كەلدى. ئۇنىڭدىن كېيىن ئىقتىسادىمىزمۇ بىراز ياخشىلاندى، قەدىرلىك قېرىنداشلار. كىتاب سېتىۋالغان چاغدا بەك يالۋۇرۇپمۇ كەتمەيمىز. ئۇنىڭدىن باشقا يەنە بىر نەرسىنى كۆرسىتىپ قوياي، قەدىرلىك قېرىنداشلار. مۇنداق قارايدىغان بولساق، بۇ يەرگە قارىساڭلار، قۇرئاننى كۆرگەنسىلەر، ما جايناماز. ئانا يوغان قۇرئانى كەرىم. ئۇندىن كېيىن مۇنداق ئۇنىڭكى ئاستىدا مۇنداق تۇتقۇچى بار. ئاشۇنىڭغا ئوخشاش قۇرئانى كەرىمنىمۇ يەردىن سېتىۋالالايسىلەر. مەندىن فېيسبۇكتا يوغان خەتلىك قۇرئانى كەرىم بولسا سېتىۋالسام بوپتۇ دەپ سورىغان سىڭىللىرىمىز بولدى. ئۇلارغا دەپ قويدۇم، ئاشۇ يەردە كىتاب فۇئارى بار، شۇ يەرگە بېرىپ ئالسىڭىز بولىدۇ دەپ. شۇڭلاشقا، بۈگۈنكى كىتاب فۇئارىدا مەن دىن ۋە قادىن، دىن ۋە قادىن. پروفېسسور دوكتور بايراقتار بايراقلى. يەنى بايراقتار بايراقلى سېرىيىسى بەشىنچى كىتاب. ئەمدى بايراقتار بايراقلى ئۇستاز مارمارا ئۇنىۋېرسىتېتىنىڭكى پروفېسسورى. ئىلاھىيات جەھەتتە مارمارا ئۇنىۋېرسىتېتىنى ھەم ئىقتىساد جەھەتتە، ئېكونومىيە جەھەتتە خېلى ئىلغار دەيدىغانلار بار. ئىستانبۇل ئىلاھىياتمۇ خېلى ئىلغار. بۇ ئۇستاز ئاشۇ يەردە پروفېسسور. بۇ ئۆزى ھەم قۇرئانى كەرىمنى يادقا بىلگەن، ھەم ئۆزى قارىي، ئۇنىڭدىن كېيىن ھەم سوتسىيولوگىيەدىمۇ ئۆزىنىڭ دوكتورلۇق نېمىسىنى نېمە قىلغان. ئۇنىڭدىن باشقا جەمئىيەتشۇناسلىق نېمىسىدە ھەم ئىلاھىياتتىمۇ كىتابلارنى يازغان مائارىپشۇناس ئۇستاز. بۇنىڭ ھەم 21 جىلدلىق بىر يېڭىچە بىر نېمە چۈشىنىشتە، يېڭىچە بىر چۈشىنىشتە قۇرئان تەپسىرى دېگەن 21 جىلدلىق ماقالە بار. سوتسىيولوگىيەگە، جەمئىيەتشۇناسلىققا قىزىقىدىغان قېرىنداشلىرىم ئاشۇ تەپسىرنى ئېلىپ ئوقۇسا بولىدۇ. ھازىرمۇ ئوقۇۋاتقان قېرىنداشلار باركەن. ئۇنىڭدىن باشقا بۇ كىتابنىڭكى، دىن ۋە قادىن دېگەننىڭكى، بۇنىڭكى ئىنگلىزچىسىنى مەن بىر يەڭگىمىزگە ئېۋەتىپ بەرگەن. ئىنشائاللا 9-ئايغىچە مەن بۇنىڭ تەرجىمىسىنى پۈتتۈرۈپ بېرىمەن. تۈركچىسىنى ئېۋەتىپ بېرىڭ، ئۇنى ئېۋەتىپ بەردۇق، PDFنى. بۇ كىتاب ئىنشائاللا 9-ئايدا تەرجىمىسى تۈگىشى مۇمكىن. ئۇنىڭدىن باشقا ئىقرا دەپ بىر كىتاب بارتتى، ھەمدى كاليونجىنىڭكى. ئۇ ئىقرا دېگەن كىتابنىمۇ مەن تەرجىمە باشقا ئادەمگە بەرمەڭ، مەن ئۆزەم تەرجىمە قىلىمەن دېدى. مانا، ئىقرا ئوقۇما پسىخولوگىيەسى، دوكتور ھەمدى كاليونجۇ، دوكتور فىكرىيە ئوۋاق. دېمەك، مۇشۇ كىتابلارنى تەرجىمە قىلىمىز دەپ، شۇنىڭ بىلەن فېيسبۇكتا ئۇيغۇرمەن خالىسانە تەرجىمە تەھرىر ئىشخانىسى دەپ بىر نېمىنى قۇرىمەن دەپ شۇنى چىقارسام، ئەمدى فېيسبۇكتا قىيامەت قايىم بولدى. ئەمما مەقسىتىمىزگە يەتتۇق. مانا بۇ كىتاب ئىنشائاللا تەرجىمە قىلىنىپ سىلەرنىڭ قولۇڭلارغا 5-10 ئادەمنىڭكى تەرجىمىسى بىلەن ئەمەس، شۇ بىر يەڭگىمىزنىڭكى تەرجىمىسى بىلەن، ئۆزىمۇ يازغۇچى، بۇ يەردە ئىسمىنى دېمەيمەن. ئىنشائاللا كىتاب نەشر قىلىنغان چاغدا بىلەرسىلەر. شۇ يەڭگىمىز قىلىپ بەرمەكچى بولدى. بۇ بىر خوش خەۋەر. ئۇنىڭدىن كېيىن بۈگۈن رەسىمىنى چىقىرىپ قويدۇم. فىترەت پېداگوگىسى، يەنى خەدىچە كۇبرا توڭگار دېگەن يەڭگىمىزنىڭكى، يازغۇچىنىڭكى ئادەتلەرە دېيىل، ئادەتلەرلە دېيىل، ئايەتلەرلە چوجۇق ئېيتىمى. يەنى ئادەت بويىچە ئەمەس، ئايەت بويىچە. ئايەت بويىچە بالىلار تەربىيەسى دېگەن كىتابكەن. بۇ ئادەتتە سېتىۋالساڭلار 16 لىرا. ھاي كىتاب، يەنى 36- ئاشۇ بايازاتتا بار. شۇ يەردە 10 لىرادىن سېتىۋېتىپتۇ. بۇ كىتابنى ئېلىشىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. ئەگەر ماڭا ئېۋەتىپ بەرسەڭلار بولدى دېسەڭلار، تۈركىيەنىڭ باشقا يەردىكى ياكى چەت ئەللىك قېرىنداشلار ماڭا زاكاز قىلساڭلار، مەن ئېلىپ سىلەرگە ئېۋەتىپ بەرسەم بولىدۇ. ئايەتلەر بىلەنلا بولامتى، چوقۇم ھەدىسلەر بىلەن سۈننەت بويىچە بولاتتى دېگەن قېرىنداشلار، ئۇ قېرىنداشلارغىمۇ كىتاب بار. يەنە شۇ ئايالنىڭكى، خەدىچە كۇبرا توڭگار. فىترەت پېداگوگىسى، يەنى پىترەت بېرىمىزغۇ رامىزاندا. پىترەت، يەنى بىر ئادەمنىڭ تۇغۇلۇپ تەبىئىيىچۇ، ئۇنىڭ ئۈچۈن بېرىلىدىغان بىر نەرسە، سەدىقە. شۇ پىترەت دېگىنى شۇ ئىنساننىڭ تەبىئىتى، ئاللانىڭكى ئىنساندىكى ئورناتقان تەبىئەت، تەبىئىي خۇسۇسىيەتلەر. شۇنىڭكى، شۇ فىترەت پېداگوگىسى دېگەن كىتاب. ئۇنىڭكى ئىككىنچىسى ئىكەن، پەيغەمبەرلەرىن چوجۇق ئېيتىمى مېتودلارى دەپتۇ. ۋاۋ دېگەن گەپ. ۋاۋنى تۈركلەر بەك كۆپ ئىشلىتىدۇ. ئەمدى بىزنىڭ خەتتات بالىلار بەلكىم بىلىشى مۇمكىن ۋاۋنىڭ نېمە مەنىدە ئىكەنلىكىنى. ما ئېلىف دېگىنى، ئېلىف دېگىنىمىز ئاشۇ تىك تۇرىدىغان گەپ. فىرئەۋننىڭ ئالدىدا مۇسا پەيغەمبەر قانداق تىك تۇرغان بولسا، ئاشۇنداق تىك تۇرىمىز. ئۇندىن كېيىن ئاللانىڭ ئالدىدا قانداق ئېگىلگەن بولساق، ۋاۋ گىبى ئېگىلدىگەن بولساق، ئاشۇنداق ئېگىلىمىز. دېمەك، ئەمدى تىك تۇرۇشنى ۋە ئېگىلىشنى ئۆگىتىدىغان ئىككى دانە كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا بۈگۈنكى دەرسىمىزنى بىرلىكتە باشلاپ كېتىمىز. بۇ كىتابلارنى مەن قەدىرلىك، سۆيۈملۈك ئايالىمغا ھەدىيە قىلىپ ئەكەلدىم. ئىنشائاللا ھەدىيەمدىن خوش بولدى. ئىنشائاللا بۇنىڭمۇ ئۇيغۇرچىسى چىقار، قەدىرلىك قېرىنداشلار. ئانداق بولسا بىز كەلگەن يەردىن باشلايلى ئىشنى. بىر ئىشنى باشلىغانلىق، ئۇ ئىشنىڭ يېرىمىنى پۈتتۈرگەنلىك دەيدىغان گەپلەر بار. ئەمما يېرىمىنى ئايىغىنى چىقارمىساق يەنە بولمايدۇ. يەنە تېخى تۈركلەرنىڭ مانداق دەيدىغان گېپى بار، سىلى ئۇيغۇرلار ھەممە ئىشنىڭ نىيەت بىلەن باغلىق، نىيىتى ياخشى بولمىسا بولمايدۇ. ئەلۋەتتە شۇنداق دەپ دەيدىكەنسىلەر، ئەمما ھەر ئىش نەتىجىسى ئېتىبارىيلە گۈزەل دېگەن، يەنى ئىشلار، يەنى ئۇنىڭ نەتىجىسى بىلەن تېخىمۇ گۈزەل بولىدۇ دېگەن ھەدىسنى ئۇنتۇپ قالغان ئوخشايسىلەر. ئۇنىڭغا بەك نېمە قارىمايدىكەنسىلەر دېگەن گەپلىرىمۇ بار. ئۇنىمۇ سىلەرگە يەتكۈزۈپ قويغان بولاي، قەدىرلىك قېرىنداشلىرىم. 240 نەچچىنچى بەتتە؟ مەن بۇ يەرگە قاراپ باقاي، 247دىن باشلايمىز دەپ چىقىرىپ قويغانتىم. نەچچىدە تۈگەيدىغانلىقىمنى يازمىغان ئوخشايمەن. شۇنداق بولسىمۇ، قەدىرلىك قېرىنداشلار، 247-بەتكىن. ئەمدى بەزىدە مۇشۇ دەرسنى سۆزلەش جەريانىدا ۋاقىت بىراز ئۇزىراپ كەتسە، ئادەم ھېرىپ، ئەمدى شۇ بەزىدە بىر ئوقۇغاندىن يەنە نەچچە قېتىم ئوقۇپ سالىدىغان ئىشلارمۇ بولاۋاتىدۇ. ئەمدى ئىنسانكەنمىز، خاتالىقىمىزنى كەچۈرەرسىلەر، ئىنشائاللا. ھەقىقىي ياخشى ئوقۇغان رەسمىي، پروفېسسىونال دەپ قويىدۇ. ئوقۇغان نۇسخىسىنى ئىنشائاللا بىر ستۇدىيىنى قۇرغۇمىز ناھايىتىمۇ بار. ستۇدىيىنى قۇرۇۋالساق، ئۇنىڭدىن كېيىن ئۇنىمۇ قىلامىز، جېنىم دوستلىرىم. سۈرە يۇنۇسنى ئوقۇدۇق، سۈرە يۈسۈپنىمۇ ئوقۇدۇق. ھۇد سۈرىسىنى ئۇنىمۇ ئوقۇدۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدىكى ئوقۇيدىغىنىمىز نېمىكەن دېسەڭلار، رەئد سۈرىسى، مەككىدە نازىل بولغان 43 ئايەت. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خاپا بولمايسىلەر. بىراز نەمدىۋالمىساق، يەنى كاناينى مايلىمىسا ئاۋاز چىقمايدۇ دەيدىغان بىر گەپمۇ بار. رەئد سۈرىسى مەككىدە نازىل بولغان 43 ئايەت. يەنى ئايەتلەرنىڭكى نەدە نازىل بولغانلىقىنى بىلىش، بۇ ئايەتلەرنى چۈشىنىشتە، سۈرىلەرنى چۈشىنىشتە تېخىمۇ مۇھىم بولغان بىر ئۇسۇل، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بۇنىڭغا دىققەت قىلساق، جېنىم دوستلىرىم. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلىف، لام، مىم، را. بۇلار كىتابنىڭ ئايەتلىرىدۇر. ئى مۇھەممەد، ساڭا رەببىڭدىن نازىل قىلىنغان كىتاب ھەقتۇر. لېكىن ئىنسانلارنىڭ تولىسى ئىشەنمەيدۇ. ئاللا شۇنداق زاتكى، ئاسمانلارنى سىلەر كۆرەلمەيدىغان تۈۋرۈكلەر بىلەن كۆتۈردى. ئاندىن ئەرش ئۈستىدە مۇستەۋى بولدى. كۈننى ۋە ئاينى بۇيرۇقىغا بويسۇندۇردى. ئۇلارنىڭ ھەر بىرى بەلگىلەنگەن بىر مۇددەتكە قەدەر ئۆز ئوربىتىسىدا ئايلىنىپ تۇرىدۇ. ئۇ ئىشلارنى پىلانلايدۇ، ئايەتلەرنى تەپسىلىي بايان قىلىدۇ. ئاللا پىلانسىز ئىش قىلامدىكى دېمەڭلار. ئاللامۇ ئىشلارنى پىلانلايدۇ، ئۇنىڭدىن كېيىن ئايەتلەرنى تەپسىلىي بايان قىلىدۇ دەيدۇ، جېنىم دوستلار. ئۇ بۇلارنى رەببىڭلارنىڭ ھۇزۇرىغا چىقىدىغانلىقىڭلارغا جەزمەن ئىشىنىشىڭلار ئۈچۈن قىلىدۇ. يەنى نېمە ئۈچۈن شۇنداق پىلانلايدىكەن؟ جاۋابىنى بېرىپتۇ. ئاللا شۇنداق زاتكى، زېمىننى سوزدى، زېمىندا مۇستەھكەم تاغلارنى ۋە دەريالارنى بار قىلدى. زېمىندا پۈتۈن مېۋە ۋە ئۆسۈملۈكلەرنى جۈپ ياراتتى. ئۇ كېچىنى كۈندۈزنىڭ ئۈستىگە ياپىدۇ. شۈبھىسىزكى، بۇلاردا تەپەككۇر قىلىدىغان قەۋم ئۈچۈن ھەقىقەتەن ئايەتلەر بار. تەپەككۇر قىلىدىغان قەۋم ئۈچۈن، يەنى ئاشۇ مېۋە-چېۋىلەردىمۇ ئايەتلەر بار دەيدۇ. قۇرئاننىڭ ئايىتىلام ئايەت ئەمەس، ئاشۇلارمۇ ئايەت دېمەكچى. زېمىندا بىر-بىرىگە قوشنا ھەر خىل يەر پارچىلىرى، ئۈزۈملەردىن ھاسىل بولغان باغلار، ئېكىنلەر، بىر ئۇرۇقتىن ئوخشاش بىر قانچە تال ئۈنۈپ چىققان ۋە بىر ئۇرۇقتىن پەقەتلا بىر تال ئۈنۈپ چىققان خورما دەرەخلىرى بار. بۇلارنىڭ ھەممىسى بىر خىل سۇ بىلەن سۇغۇرۇلىدۇ. شۇنداق تۇرۇقلۇق بىز مەھسۇلاتنىڭ بەزىسىنى بەزىسىدىن تەمدە ئۈستۈن قىلىمىز. شۈبھىسىزكى، بۇلاردا ئەقىللىرىنى ئىشلىتىدىغان قەۋم ئۈچۈن ھەقىقەتەن ئايەتلەر بار. ئاشۇ تۇرپاننىڭكى، نېمىنىڭكى، تۇرپاننىڭ ئۈزۈمىنى يېگەن چاغدا خوتەننىڭ ياڭىقىنى، ئاتۇشنىڭكى ھېلىقى ئەنجۈرىنى يېگەن ۋاقىتلىرىمىزدا مانا ما ئايەتنى ئېسىمىزگە ئالساق بولىدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئى مۇھەممەد، ئەگەر ئەجەبلەنسەڭ، ئۇلارنىڭ بىز ئۆلۈپ تۇپراق بولۇپ كەتكەندىن كېيىن يېڭىدىن يارىتىلامدۇق دېگەن سۆزى ئەجەبلىنەرلىكتۇر. ئەنە شۇلار رەببىگە كاپىر بولغان كىشىلەردۇر. ئەنە شۇلار بويۇنلىرىغا تاقاقلار سېلىنىدىغان كىشىلەردۇر. ئەنە شۇلار دوزاخ ئەھلىدۇر. ئۇلار دوزاخنىڭ ئىچىدە مەڭگۈ قالغۇچىلاردۇر. بىزنى مەكتەپتە مېڭىمىزنى يۇغان ۋاقىتلىدا ئۇستازلىرىمىز، ئوقۇتقۇچىلىرىمىز تولىسى نېمە دەيتتى دېسەڭلار، ئاشۇ سۆڭەك، ئادەم ئۆلەپ سۆڭىكى قالغان ۋاقتىدا يەنە قايتىدىن تىرىل دېگەن قانداق گەپ ئۇ دەيتتى. بىز كېيىن قۇرئانى كەرىمنى قولىمىزغا ئالغاندىن كېيىن، بالام، قوياپ قوياپ ئۇخلىغىن. تامام؟ قۇرئان كەرىمنى قولىمىزغا ئالغاندىن كېيىن، يەنى ئاللا سۇبھانە تائالانىڭكى مۇشۇ بىزنىڭ كاللىمىزدا پەيدا بولغان مۇشۇ سوئاللارنى ئالدىمىزغا تاشلاپ قويغىنىنىڭ ئۆزىدىن كۆرۈپ ھەيران قالغانتىم. دېمەككى، چوقۇم ياراتقۇچى باركەن، دەپچۇ. بۇ 248-بەتتە، قەدىرلىك قېرىنداشلار، ئۇستاز ئەنەس ئالىم ئىككى دانە ئىزاھات بېرىپتۇ. يەنى زېمىندا بىر-بىرىگە قوشنا ھەر خىل يەر پارچىلىرى دېگەنگە 268-ئىزاھاتنى بېرىپتۇ. بىر ئېچىپ قاراپ باقىلى، جېنىم قېرىنداشلار. بىر-بىرىگە يېقىن، لېكىن ھەر خىل. يەنى مۇنبەت، شورلۇق، ئاچچىق، تاتلىق، يۇمشاق، قاتتىق، تۇزلۇق، ئېگىز-پەس يەر دېگەندەك بىر قانچە خىلغا ئايرىلىدۇ. ھەتتا يەرلەرنىڭ رەڭگىمۇ ھەر خىل بولىدۇ. ھالبۇكى، ھەممىسىنىڭ ئۈستىگە كۈن، ئاي ۋە يۇلتۇز نۇرلىرى ئوخشاش چۈشىدۇ. يامغۇرمۇ ئوخشاش ياغىدۇ. ئۇنىڭدىن كېيىن، بىز ئۆلۈپ تۇپراق بولۇپ كەتكەندىن كېيىن يېڭىدىن يارىتىلامدۇق دېگەن سۆزى ئەجەبلىنەرلىكتۇر دېگەنگە ئىزاھات بېرىپتۇ. قاراپ باقايلى، 269-ئىزاھات. يەنى، ئى مۇھەممەد، ئەگەر بىر ئىشقا ئەجەبلىنىدىغان بولساڭ، ئۇ مۇشرىكلارنىڭ بىز ئۆلۈپ تۇپراق بولۇپ كەتكەندىن كېيىن يېڭىدىن يارىتىلامدۇق دېگەن سۆزىگە ئەجەبلەنگىن، دەپتۇ. سۈرە رەئد، مەككىدە نازىل بولغان 43 ئايەتنىڭكى 6-ئايىتى بىلەن 13-ئايىتى، بۇ ئىزاھلىق تەرجىمىنىڭ 249-بېتىدە. ئۇلارنىڭ ئەجەبلىنەرلىك يەنە بىر تەرىپى شۇكى، ئۇلار سەندىن ياخشىلىقتىن ئىلگىرى يامانلىقنىڭ تېز كېلىشىنى تەلەپ قىلىدۇ. ھالبۇكى، ئۇلاردىن ئىلگىرى ئىبرەت ئېلىنىدىغان نۇرغۇن جازالار ئۆتتى. شۈبھىسىزكى، رەببىڭ ئىنسانلارنى زالىملىقلىرىغا قارىماي مەغپىرەت قىلغۇچىدۇر. شۈبھىسىزكى، رەببىڭنىڭ جازالىشى قاتتىقتۇر. ئىنسانلار نېمە دەپتۇ؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، شۈبھىسىزكى، رەببىڭ ئىنسانلارنىڭ زالىملىقلىرىغا قارىماي مەغپىرەت قىلغۇچىدۇر. كاپىرلار مۇھەممەدكە، نېمىشقا رەببىدىن بىر ئايەت چۈشۈرۈلمىدى؟ دەيدۇ. ئى مۇھەممەد، سەن پەقەتلا بىر ئاگاھلاندۇرغۇچىسەن. ھەر قەۋمنىڭ بىر يېتەكچىسى بار. ئاللا ھەر ھامىلىدار چىشىنىڭ قورسىقىدىكىنى ۋە بالىياتقۇلارنىڭ نېمىنى كېمەيتىپ، نېمىنى ئارتتۇرغانلىقىنى بىلىدۇ. ئاللاھنىڭ ھۇزۇرىدا ھەر نەرسە بىر ئۆلچەم بىلەندۇر. يەنى ئەرەبچىسىگە قاراپ باقساق، بىمىقدار دەپتۇ. يەنى ھەر نەرسە بىر ئۆلچەم بىلەن يارىتىلغان. مىقدار، قەدەر. قەدىرلىك قېرىنداشلار. ئاللا غەيىبنى ۋە ئاشكارىنى بىلگۈچىدۇر، بۈيۈكتۇر، ئۇلۇغدۇر. سىلەردىن سۆزىنى يوشۇرۇن ئېيتقان كىشى، سۆزىنى ئاشكارا ئېيتقان كىشى، كېچىسى يوشۇرۇنغان كىشى ۋە كۈندۈزى ئاشكارا يۈرگەن كىشى ئۇنىڭ ئۈچۈن ئوخشاشتۇر. ھەر كىشىنى ئالدىدىن ۋە ئارقىسىدىن تەقىب قىلغۇچىلار بار. ئۇلار ئۇنى ئاللاھنىڭ ئەمرى بويىچە قوغدايدۇ. ھەر قانداق قەۋم ئۆز ئەھۋالىنى ئۆزگەرتمىگۈچە، ئاللا ھەرگىزمۇ ئۇ قەۋمنىڭ ئەھۋالىنى ئۆزگەرتمەيدۇ. ئاللا بىر قەۋمگە يامانلىق ئىرادە قىلسا، ئۇنى قايتۇرۇش مۇمكىن ئەمەس. ئۇلارنىڭ ئاللاھتىن باشقا ھېچبىر قوغدىغۇچىسى يوق. ئاستىنى سىزىدىغان، يانچۇقىمىزغا ساقلاپ، قۇلىقىمىزدا كۆپە دەيدۇ. قۇلىقىڭدا كۆپە بولسۇن دەيدۇ تۈركلەر، كۆپە. يەنى قۇلىقىمىزغا ئېسىۋالىدىغان گەپ ماۋۇ ئايەت. ھەممە ئايەتنى ئېسىۋالىمىز-دە، ئەمما ما ئايەت، بۇ جەمئىيەتنىڭ ئۆزگىرىش نېمىسى. مەيلى ئۇيغۇر، خەنزۇ، خىتاي، كاپىر ۋە ياكى ھەر قانداق بىر مىللەت بولسۇن، ئادەملەر، ئىنسانلار بولىدىكەن، ئاللا ياراتقان، مۇنۇ قانۇننىڭ سىرتىغا چىقىپ كېتەلمەيدۇ. ھەر قانداق قەۋم ئۆزىنىڭ ئەھۋالىنى ئۆزگەرتمىگۈچە، ئاللا ھەرگىزمۇ ئۇ قەۋمنىڭ ئەھۋالىنى ئۆزگەرتمەيدۇ. يەنى، ئاشۇ قولىڭىزنى ئېچىپلا دۇئا قىلسىڭىزلام، تەسبىھنى شىيرىپ، ھەممە ئىش ئۆزگىرىپ كېتىدۇ دېگەن گەپ يوق. ئاللا شۇنداق زاتكى، سىلەرگە قورقۇشۇڭلار ۋە ئۈمىدلىنىشىڭلار ئۈچۈن چاقماقنى كۆرسىتىدۇ ۋە يامغۇر يۈكلەنگەن ئېغىر بۇلۇتلارنى پەيدا قىلىدۇ. گۈلدۈرماما ئاللاھقا ھەمد بىلەن تەسبىھ ئېيتىدۇ. پەرىشتىلەرمۇ ئاللاھتىن قورقۇپ تەسبىھ ئېيتىدۇ. ئاللاھ چاقماقلار ئەۋەتىپ، ئۇنىڭ بىلەن خالىغان كىشىگە مۇسىبەت يەتكۈزىدۇ. ئۇ كاپىرلار بولسا ئاللاھ توغرىسىدا تالاش-تارتىش قىلىدۇ. ئاللاھنىڭ تەدبىرى كۈچلۈكتۇر. بۇ يەردە ئۇستاز 270-ئىزاھاتنى 7-ئايەتكە، سۈرە ھەيتنىڭكى مەككىدە نازىل بولغان 43 ئايەتنىڭ 7-ئايىتى. كاپىرلار مۇھەممەدكە نېمىشقا رەببىدىن بىر ئايەت چۈشۈرۈلمىدى دېگەنگە مۇنداق ئىزاھات بېرىپتۇ. بىر قاراپ چىقايلى. يەنى ماددىي بىر مۆجىزە دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى، بۇ يەردە ئايەت، ئەسلىدە مۆجىزىنى بەك كۆپ، بىزنىڭكى كونا تەرجىمىلەردە. ئەمدى ئايەت، ئەمدى مۆجىزە دەپ ئەرەبچە كەلىمە يوق. ئەرەبچىسى يوق. ئەرەبچە ئايەتتىچۇ. مۆجىزە دەپ. شۇڭا بۇ يەردە ئايەت دەپ ئېلىشى ئاشۇ ئەسلىگە سادىق بولغانلىقنىڭ بىر نامايەندىسى. ئۇنى ئىزاھلاپ، ئايەتتە ماددىي مۆجىزە دەپ بېرىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. خۇددى پەيغەمبەر دېگەن گەپ بولمىغان ئوخشاش. پەيغەمبەر فارسچە بىر كەلىمە. يا نەبى، يا رەسۇل. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم نەبى، ھەم رەسۇل. ئەمدى، رەئد سۈرىسى مەككىدە نازىل بولغان 43 ئايەتنىڭكى 14-ئايىتىدىن 18-ئايىتىگىچە بولغان مەزمۇن 250-بەتتە بۇ ئىزاھلىق تەرجىمىنىڭ. ھەقىقىي دۇئا پەقەت ئاللاھقىلا قىلىنغان دۇئادۇر. مۇشرىكلارنىڭ ئاللاھنى قويۇپ دۇئا قىلىۋاتقان مەبۇدلىرى ئۇلارنىڭ ھېچبىر ھاجىتىنى راۋا قىلالمايدۇ. ئۇلار «سۇ ئاغزىمغا كەلسۇن» دەپ ئىككى قولىنى سۇغا قارىتىپ ئېچىپ تۇرغان كىشىگىلا ئوخشايدۇ. ھالبۇكى، سۇ بۇ ئارقىلىق ئۇنىڭ ئاغزىغا ھەرگىزمۇ كەلمەيدۇ. كاپىرلارنىڭ دۇئاسىمۇ ئەنە شۇنداقتۇر. ھېچبىر نەتىجىسى يوقتۇر. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى كىشىلەر خالىسۇن، خالىمىسۇن، ئاللاھقا سەجدە قىلىدۇ. ئۇلارنىڭ سايىلىرىمۇ ئەتىگەن ئاخشام ئاللاھقا سەجدە قىلىدۇ. ئى مۇھەممەد، مۇشرىكلاردىن ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ رەببى كىم دەپ سورىغىن. ئۇلارغا ئاللاھ دەپ جاۋابمۇ بەرگىن. ئاندىن ئېيتقىنكى، ئەھۋال شۇنداق تۇرۇقلۇق، سىلەر ئاللاھنى قويۇپ، ئۆزلىرى ئۈچۈن پايدا-زىيانغا ئىگە بولالمايدىغانلارنى ئۆزۈڭلارغا ئەۋلىيالار قىلىۋالامسىلەر؟ ئېيتقىنكى، كور ئادەم بىلەن كۆرگۈچى ئادەم باراۋەر بولامدۇ؟ ياكى قاراڭغۇلۇقلار بىلەن يورۇقلۇق باراۋەر بولامدۇ؟ ياكى ئۇلار ئاللاھقا، ئاللاھ ياراتقاندەك ياراتقان، ياراتقىنى ئاللاھنىڭ ياراتقىنىغا ئوخشىشىپ كەتكەن نەرسىلەرنى شېرىك قىلدىمۇ؟ ئېيتقىنكى، ئاللاھ ھەر نەرسىنىڭ ياراتقۇچىسىدۇر، ئۇ بىردۇر، چەكسىز قۇدرەتلىكتۇر. ئاللاھ ئاسماندىن سۇ چۈشۈرىدۇ. ئاندىن نۇرغۇن ۋادىلار توشقۇچە سەل بولۇپ ئاقىدۇ. بۇ سەل ئۆزىنىڭ ئۈستىگە چىققان كۆپۈكنى ئېلىپ كېتىدۇ. ئىنسانلار زىننەت بۇيۇمى ياكى ئەسۋاب ياساش ئۈچۈن ئوتتا كۆيدۈرۈپ ئېرىتكەن نەرسىدىنمۇ ئۇنىڭغا ئوخشاش كۆپۈك چىقىدۇ. ئاللاھ بۇ مىسال بىلەن ھەق بىلەن باتىلنى بايان قىلىدۇ. كۆپۈككە كەلسەك، ئۇ ئۇچۇپ كېتىدۇ. ئىنسانلارغا پايدىلىق بولغان نەرسە بولسا، زېمىندا قالىدۇ. ئاللاھ ئەنە شۇنداق مىساللارنى كەلتۈرىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسى بارغۇ. يەنى ئۇ چاغدا مەزمۇنى، ئۇ چاغدىكى مۇسۇلمانلارنىڭكى شۇنداق بىر چاغلار كېلىدۇ. مۇسۇلمانلار ئاشۇ دېڭىزنىڭ كۆپۈكىگە ئوخشاش شۇنداق كۆپ. مۇسۇلمانلارنىڭ سانى شۇنداق كۆپ، لېكىن ئۇلار دېڭىزنىڭ كۆپۈكىگە ئوخشايدۇ. ھېچقانداق كۈچى يوق، شاللىنىپ چىقىپ ئېقىپ كېتىدۇ دەپچۇ. شۇ ئايەت، مۇشۇ ئايەتنىڭ تەپسىرى بولسا كېرەك. رەببىنىڭ دەۋىتىنى قوبۇل قىلغانلارغا ئەڭ ياخشى مۇكاپات بار. قوبۇل قىلمىغانلارغا كەلسەك، ئەگەر يەر يۈزىدىكى بارلىق نەرسىلەر ۋە ئۇنىڭ بىر ئوخشىشى ئۇلارنىڭ بولسا ئىدى، ئۇلار ئازابتىن قۇتۇلۇش ئۈچۈن ئۇ بايلىقلىرىنى چوقۇم فىدىيە قىلىپ بەرگەن بولاتتى. ئەنە شۇلارنى يامان ھېساب ساقلاۋاتىدۇ. ئۇلارنىڭ بېرىپ ئورۇنلىشىدىغان يېرى جەھەننەمدۇر. ئۇ نېمە دېگەن يامان تۆشەك. بۇ يەردە 250-بەتتە ئۇستاز ئۈچ دانە ئىزاھات بېرىپتۇ. 272 كەنە، ئۈچ كەنە. 271-ئىزاھاتنى 14-ئايەتتىكى، رەئد سۈرىسىنىڭ مەككىدە نازىل بولغان 271-ئىزاھاتنى ھەقىقىي دۇئا پەقەت ئاللاھقىلا قىلىنغان دۇئادۇر دېگەنگە بېرىپتۇ ئۇستاز ئەنەس ئالىم. يەنى، ئاللاھقا ئىخلاس بىلەن قىلىنغان دۇئا توغرا دۇئادۇر. ئاللاھ تەرىپىدىن ئىجابەت قىلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇشرىكلارنىڭ ئاللاھنى قويۇپ دۇئا قىلىۋاتقان مەبۇدلىرى ئۇلارنىڭ ھېچبىر ھاجىتىنى راۋا قىلالمايدۇ. بۇ 272-ئىزاھاتكەن. بۇ يەردە مەبۇدلار دەپ تەرجىمە قىلىنغان كەلىمە كۆپلۈك مۇناسىۋەت ئالمىشى بولغان ئەللەزىنە بولۇپ، مەنىسى كىشىلەر دېگەن بولىدۇ. دېمەك، بۇ يەردىكى مەبۇدلار مۇشرىكلارنىڭ ئاللاھنى قويۇپ ياردەم قىلىشقا چاقىرىدىغان ۋە مەدەت تىلەيدىغان خىيالىي ئۇلۇغ زاتلىرىنى كۆرسىتىدۇ. بۇنى مۇناسىۋەت ئۇلانمىسى بولغان لا يەستەجىبۇنە نىڭ مۇكەررەر كۆپلۈك شەكلىدە كېلىشىمۇ تەكىتلەيدۇ. چۈنكى بۇ شەكىل ئەرەبچىدىن پەقەت ئەقىللىق بارلىقلار ئۈچۈنلا ئىشلىتىلىدۇ. يەنى، يا ئەلى، يا نېمە دەپچۇ، ھېلىقىدەك پىرلىرىنى ياكى بولمىسا ئەۋلىيالارنى ياكى بولمىسا قۇتۇپلىرى بار بۇلارنىڭچۇ، ئاشۇلارنى چاقىرىپ دۇئا قىلىشلىرىنى خاتا دەپچۇ دەۋاتىدۇ بۇ يەردە. ياكى شەيخلىرىنى دېگەندەكچۇ. شىرك يەنى. ئېيتقىنكى، 273-ئىزاھاتنى مۇشۇ 250-بەتتىكى 16-ئايەتنىڭ ئاخىرىغا بېرىپتۇ. ئېيتقىنكى، كور ئادەم بىلەن كۆرگۈچى ئادەم باراۋەر بولامدۇ؟ ياكى قاراڭغۇلۇقلار بىلەن يورۇقلۇق باراۋەر بولامدۇ؟ ياكى ئۇلار ئاللاھقا، ئاللا ياراتقاندەك ياراتقان، ياراتقىنى ئاللاھنىڭ ياراتقىنىغا ئوخشىشىپ كەتكەن نەرسىلەرنى شېرىك قىلدىمۇ؟ دېگەنگە ئۇستاز ئەنەس ئالىم مانداق ئىزاھات بېرىپتۇ. ياق، ئۇلار ئۆزلىرىنىڭ بىر قىسىم ئىبادەتلىرىنى ئاللاھتىن غەيرىگە قارىتىشى، مەسىلەن، ئۇلارنىڭ ئاللاھتىن غەيرىگە دۇئا قىلىشى، ئاللاھتىن غەيرىدىن مەدەت تىلىشى ۋە ئاللاھتىن غەيرىدىن شاپائەت تىلىشى، ئاللاھتىن غەيرىدە خالىقلىق كۆرگەنلىكى ئۈچۈن ئەمەس، بەلكى ھەددىدىن زىيادە دۆتلۈكى ۋە ئەقىللىرىنى ھېچ ئىشلەتمىگەنلىكى ئۈچۈندۇر. شۇنىڭ ئۈچۈن ھەرقانداق مۇشرىكتىن ئاسمانلارنى، زېمىننى ۋە ئۇنىڭ ئارىسىدىكى مەخلۇقاتلارنى كىم ياراتتى؟ رىزىق بېرىش، يامغۇر ياغدۇرۇش، ئۆلتۈرۈش، تىرىلدۈرۈش ۋە كائىناتنىڭ ئىشلىرىنى باشقۇرۇش قاتارلىق ئىشلارنى كىم قىلىدۇ؟ دەپ سورالسا، ھېچ ئىككىلەنمەستىن، ئاللا دەپ جاۋاب بېرىدۇ. يۇنۇس 31، نەمل 64 دېگەنگە ئوخشاش ئايەتلەرنى كۆرسىتىپتۇ دەلىل قىلىپ. ئۇلارنىڭ بىلىشى لازىمكى، بۇ جاۋاب ئۇلارنى مۇسۇلمان قىلىشقا يەتمەيدۇ. قەدىرلىك قېرىنداشلار، نەبىيلەرمۇ ئاللاھنىڭ خالىقلىقىنى ئىسپاتلاش ئۈچۈن، نەبىيلەرمۇ ئاللاھنىڭ خالىقلىقىنى ئىسپاتلاش ئۈچۈن كەلمىگەن. چۈنكى ئاللاھنىڭ خالىقلىقىنى ھەر ئىنسان بىلىدۇ. نەبىيلەر ئىبادەت قىلىشقا ۋە ياردەم تىلەشكە ئاللاھتىن باشقا ھېچ كىمنىڭ ۋە ھېچ نېمىنىڭ لايىق ئەمەسلىكىنى ئىنسانلارغا يەتكۈزۈش ئۈچۈن كەلگەن. تەۋھىد كەلىمىسىنىڭ مەنىسىمۇ بۇنى كۆرسىتىدۇ. يەنى ئاللاھنىڭ بارلىقىنى ئىسپاتلاش ئۈچۈن كەلمىگەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ، بارلىقىنى ھەممە ئادەم بىلىدۇ زاتەن. ئەمما شېرىك قىلماي ئىبادەت قىلىشنى ئۆگىتىش ئۈچۈن، شۇنى دەپ قويۇش ئۈچۈن، شۇ شېرىكتىن، شۇ ئەركىنلىكىمىزنى بوغىدىغان شېرىكتىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن كەلگەن، ئېۋەتىلگەن، يەنى تاللانغان. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئىزاھات باركەن. بۇ 251-بەتتىكى، ئۇنى ھازىر ئوقۇيلى، قەدىرلىك قېرىنداشلار. مەككىدە نازىل بولغان رەئد سۈرىسىنىڭكى 19-ئايىتىدىن 28-ئايىتىگىچە. ساڭا رەببىڭدىن نازىل قىلىنغان نەرسىنىڭ ھەق ئىكەنلىكىنى بىلىدىغان ئادەم كور ئادەم بىلەن ئوخشاشمۇ؟ بۇنى پەقەت ساپ ئەقىل ئىگىلىرى چۈشىنىدۇ. ئۇلار ئاللاھقا بەرگەن ئەھدىسىگە ۋاپا قىلىدىغان ۋە توختامىنى بۇزمايدىغان كىشىلەردۇر. ئۇلار ئاللاھ ئۇلاشقا ئەمر قىلغان نەرسىنى ئۇلايدىغان، رەببىدىن ئەيمىنىدىغان ۋە يامان ھېسابتىن قورقىدىغان كىشىلەردۇر. ئۇلار رەببىنىڭ رازىلىقىنى كۆزلەپ سەۋر قىلىدىغان، نامازنى تولۇق ۋە داۋاملىق ئۆتەيدىغان، بىز بەرگەن رىزىقتىن ئاللاھ يولىدا يوشۇرۇن ۋە ئاشكارا چىقىم قىلىدىغان، يامانلىقنى ياخشىلىق بىلەن دەپئى قىلىدىغان كىشىلەردۇر. ئەنە شۇلار دۇنيا يۇرتىنىڭ ياخشى ئاقىۋىتىگە ئېرىشىدۇ، دەيدۇ. قاراڭلار، دۇنيا يۇرتىنىڭ ياخشى ئاقىۋىتىگە ئېرىشىش ئۈچۈنمۇ نېمە ئىش قىلىدىكەنمىز؟ ئۇلار ئاللاھ ئۇلاشقا ئەمر قىلغان نەرسىنى ئۇلايدىغان، رەببىدىن ئەيمىنىدىغان ۋە يامان ھېسابتىن قورقىدىغان كىشىلەردۇر، دېيىۋېتىپ، ئۇلار رەببىنىڭ رازىلىقىنى كۆزلەپ سەۋر قىلىدىغان. بىرىنچىسى، سەۋر قىلىدىغان. نامازنى تولۇق ۋە داۋاملىق ئۆتەيدىغان. بىز بەرگەن رىزىقتىن ئاللاھ يولىدا يوشۇرۇن ۋە ئاشكارا چىقىم قىلىدىغان. يامانلىقنى ياخشىلىق بىلەن، قەدىرلىك قېرىنداشلار، ئاللاھ دەۋاتىدۇ. يامانلىقنى ياخشىلىق بىلەن دەپئى قىلىدىغان كىشىلەردۇر. ئەنە شۇلار دۇنيا يۇرتىنىڭ ياخشى ئاقىۋىتىگە ئېرىشىدۇ. يا بۇنى كاپىر قىلسىما، يەنى مۇشۇ نېمىلەرنى دۇنيادا ياخشىلىق، ياخشى ئاقىۋەتكە ئېرىشىش ئۈچۈن، ئۇلىمۇ مەلۇم بىر نېمىگە، ئۆزىنىڭكى ياخشى نېمىسىگە ئېرىشىدۇ دېگەن گەپ. ئەمما ناماز ئوقۇسا، مانا ئەگەر مۆمىن بولۇپ، قىلسا بۇلارنى، ئەلبەتتە بۇ دۇنيا ھەم ئۇ دۇنياسى جەننەت بولىدىغان گەپ. ئۇنىڭكى رەچەتەسى، رېتسېپىنى بېرىپتۇ ئاللا سۇبھانەھۇ تائالا. ئۇ ياخشى ئاقىۋەت ئەدىن جەننەتلىرىدۇر. ئۇلار ئاتا-ئانىلىرىدىن، جۈپتىلىرىدىن ۋە بالىلىرىدىن ياخشى بولغانلار بىلەن بىرلىكتە ئۇ جەننەتلەرگە كىرىدۇ. پەرىشتىلەر ئۇنىڭ يېنىغا ھەر ئىشىكتىن كىرىپ، سالام سىلەرگە، چۈنكى سەۋر قىلدىڭلار، دۇنيا يۇرتىنىڭ بۇ ئاقىۋىتى نېمە دېگەن ياخشى دەيدۇ. ئاللاھقا بەرگەن ئەھدىسىنى مۇستەھكەملىگەندىن كېيىن بۇزىدىغان، ئاللاھ ئۇلاشقا ئەمر قىلغان نەرسىنى ئۈزىدىغان ۋە زېمىندا بۇزغۇنچىلىق قىلىدىغانلارغا كەلسەك، ئەنە شۇلارغا لەنەت ۋە يامان يۇرت بار. دۇنيا يۇرتىنىڭ ياخشى ئاقىۋىتى، يەنى دېگەننى مۇ يەردە شەرھلەپتۇ ما ئايەت. يەنى جەننەت، ئادىن جەننەت بولىدۇ ئۇ ئاقىۋىتى دەپتۇ. يەنى ئاللاھقا بەرگەن ئەھدىسىنى مۇستەھكەملىگەندىن كېيىن بۇزىدىغان، ئاللاھ ئۇلاشقا ئەمر قىلغان نەرسە ئۈزىدىغان ۋە زېمىندا بۇزغۇنچىلىق قىلىدىغانلارغا كەلسەك، ئەنە شۇلارغا لەنەت ۋە يامان يۇرت بار دەيدۇ. ئاللاھ رىزىقنى خالىغان كىشىگە كەڭ قىلىدۇ، تار قىلىدۇ. ئۇلار بۇ دۇنيا ھاياتى بىلەن كۆرەڭلىدى. ھالبۇكى، دۇنيا ھاياتى ئاخىرەتكە قارىغاندا ۋاقىتلىق بىر مەنپەئەتتىنلا ئىبارەتتۇر. كاپىرلار، نېمىشقا مۇھەممەدكە رەببىدىن بىر ئايەت چۈشۈرۈلمىدى؟ دەيدۇ. ئېيتقىنكى، ئاللاھ خالىغان كىشىنى ئازدۇرىدۇ ۋە ئۆزىگە داۋاملىق يۆنەلگەن كىشىنى ھىدايەت قىلىدۇ. ئۇ كىشىلەر ئىمان ئېيتقان ۋە قەلبلىرى ئاللاھنىڭ زىكرى بىلەن ئارام تېپىۋاتقان كىشىلەردۇر. بىلىڭلاركى، قەلبلەر پەقەت ئاللاھنىڭ زىكرى بىلەنلا ئارام تاپىدۇ. ئارام تاپىدۇ. ئەنەس ئالىم ئۇستازمۇ كەپتۇ بۇ يەرگە. ئاللاھ ئىگەم قىلغان ئۆمرە ھەجىڭىزنى قوبۇل قىلسۇن، ئۇستاز. بۇ يەردە 251-بەتتە بۇ ئىزاھلىق تەرجىمىدە نېمە دەپ ئىزاھات، نەچچە يەرگە ئىزاھات بېرىپتۇ دېگەن چاغدا، 74- ۋە 75-ئىزاھاتنى 27-ئايەتتىكى، كاپىرلار نېمىشقا مۇھەممەدكە رەببىدىن بىر ئايەت چۈشۈرۈلمىدى دېگەندىكى 274 ئاشۇ ئايەتكە بىر ئىزاھات بېرىپتۇ. بۇمۇ بەلكىم ماددىي مۆجىزە دېگەن بولۇشى مۇمكىن. قاراپ باقىلى، قەدىرلىك قېرىنداشلار. مۇسا ئەنەس ئەلەيھىسسالامنىڭ ھاسىسىدەك، سالىھ ئەلەيھىسسالامنىڭ تۈگىسىدەك ماددىي مۆجىزە دەپتۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۆجىزىسى، قەدىرلىك قېرىنداشلار، بىردىنبىر مۆجىزىسى قۇرئانى كەرىم. ئۇنىڭدىن كېيىن، بىلىڭلاركى، قەلبلەر پەقەت ئاللاھنىڭ زىكرى بىلەنلا ئارام تاپىدۇ، دېگەنگە ئۇستاز ئەنەس ئالىم، ئاللاھنىڭ زىكرى قۇرئاندۇر، دەپتۇ. ئۇنىڭ دەلىلى ھىجر سۈرىسىنىڭكى 9-ئايىتىدىكەن. ئىمان، ئېتىقاد، ئەمەل، ئىبادەت، ئەدەپ، ئەخلاق، مۇئامىلە، مۇناسىۋەت ۋە تەسەۋۋۇر قاراشلىرىنى شەكىللەندۈرۈشتە قۇرئانى كەرىمنىڭ كۆرسەتمىلىرى بىلەن كۇپايىلەنگەن كىشى قەلبى ئاللاھنىڭ زىكرى بىلەن ئارام تاپقان كىشىدۇر. يەنى، ئەئۇزۇبىللاھى مىنەششەيتانىر رەجىم. ئەللەزىنە ئامەنۇ ۋە تەتمەئىننۇ قۇلۇبۇھۇم بىزىكرىللاھ. ئەلا بىزىكرىللاھى تەتمەئىننۇل قۇلۇب. تەتمەئىننۇل قۇلۇب دېگەن، يەنى قەلبىمىزنى تەتمىن قىلىدىغان، راھەتلەندۈرىدىغان، ئارام تاپقۇزىدىغان نەرسە ئاللاھنىڭ زىكرى بولغان قۇرئانى كەرىم دەپ ئىزاھاتنى بېرىپتۇ. دەلىلى ھىجر سۈرىسىنىڭكى 9-ئايىتى ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئانا بولسا، 251-بەتتىكى مەزمۇننىمۇ كۆردۇق. ئەمدى 252-بېتىدە بۇ ئىزاھلىق تەرجىمىنىڭكى 29-ئايەتتىن 34-ئايەتكىچە بولغان مەزمۇنغا بىر قاراپ چىقايلى، قەدىرلىك قېرىنداشلار. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارغا بەختىيارلىق ۋە پارلاق ئىستىقبال بار. يەنى ئىمان بىلەن ئەمەل بىر تۇغقان، قوشماق بولاپ كېلىۋاتىدۇ. شۇڭلاشقا ئىمان ئېيتىش بىلەنلا ئىش تۈگىمەيدۇ. ئەمەلمۇ بولۇشى كېرەك، قەدىرلىك قېرىنداشلار. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارغا بەختىيارلىق ۋە پارلاق ئىستىقبال بار. ئى مۇھەممەد! بىز بۇرۇنقى ئەلچىلەرنى ئەۋەتكەندەك، سېنى شۇنداق بىر ئۈممەتكە ئەلچى قىلىپ ئەۋەتتۇقكى، ئۇلاردىن ئىلگىرى نۇرغۇن ئۈممەتلەر ئۆتكەن. ۋەزىپەڭ، بىز ساڭا ۋەھىي قىلغان كىتابنى ئۇلارغا تىلاۋەت قىلىشتۇر. ئۇلار بولسا رەھمانغا كاپىر بولۇۋاتىدۇ. ئېيتقىنكى، ئۇ رەھمان مېنىڭ رەببىمدۇر. ئۇنىڭدىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر. مەن ئۇنىڭغا تەۋەككۈل قىلدىم ۋە ئۇنىڭ ھۇزۇرىغا قايتىمەن. ئەگەر بىر قۇرئان بىلەن تاغلار يۆتكىلىدىغان ياكى زېمىن پارچىلىنىدىغان ۋە ياكى ئۆلۈكلەر زۇۋانغا كەلتۈرۈلىدىغان ئىش بولسا ئىدى، ئۇ يەنە چوقۇم بۇ قۇرئان بولاتتى. لېكىن ھەممە ئىش ئاللاھنىڭ ئىلكىدىدۇر. مۆمىنلەر ئاللاھ خالىسا ئىنسانلارنىڭ ھەممىسىنى ھىدايەت قىلىدىغانلىقىنى بىلىپ، ئۇلارنىڭ ئىمان ئېيتىشىدىن ئۈمىد ئۈزمىدىمۇ؟ مۆمىنلەر ئاللاھ خالىسا ئىنسانلارنىڭ ھەممىسىنى ھىدايەت قىلىدىغانلىقىنى بىلىپ، ئۇلارنىڭ ئىمان ئېيتىشىدىن ئۈمىد ئۈزمىدىمۇ؟ كاپىرلارنىڭ باشلىرىغا ئۆز قىلمىشلىرى تۈپەيلىدىن بالا كېلىپ تۇرىدۇ ياكى بالا ئۇلارنىڭ يۇرتلىرىغا يېقىن بىر جايغا چۈشۈپ تۇرىدۇ. بۇ ئەھۋال ئاللاھنىڭ ۋەدىسى ئەمەلگە ئاشقانغا قەدەر داۋاملىشىدۇ. ئاللاھ ۋەدىسىگە ھەرگىزمۇ خىلاپلىق قىلمايدۇ. سەندىن ئىلگىرىكى ئەلچىلەرمۇ مەسخىرە قىلىنغان ئىدى. مەن كاپىرلارغا بىر مۇددەت مۆھلەت بەردىم. ئاندىن ئۇلارنى جازالىدىم. جازالىشىم قانداق ئىكەن؟ ھەر كىشىنىڭ قىلمىشىنى كۆزىتىپ تۇرىدىغان زاتنى بىر دەپ بىلىش كېرەك ئەمەسمۇ؟ ئۇلار ئاللاھقا شېرىك كەلتۈرۈۋاتىدۇ. ئېيتقىنكى، ھەر كىشىنىڭ قىلمىشىنى كۆزىتىپ تۇرىدىغان زاتنى بىر دەپ بىلىش كېرەك ئەمەسمۇ؟ شەيخلىرىنىڭ، سېنىڭ ئۆگىتىدۇ، بۇ يەردە مېڭىسىنى يۇيۇپ، فېتوچىلار دەيمىز يا باشقا جامائەتلەر بار بۇ يەردىچۇ، ئۇلىدىنمۇ قېلىشمايدىغان. يەنى بىزنىڭ شەيخىمىز سېنىڭكى يوتقىناڭدا قانچە قېتىم ئوڭغا، قانچە قېتىم سولغا، ئاشۇ مىدىرلىغىنىڭنى، قىمىرلىغىنىڭنى بىلىپ تۇرىدۇ. ئاشۇ دەرىجىگە بېرىڭلار شېرىكلىكچۇ. شۇنىڭغا ھە، شۇنداق دەپ، باش چىلاپ، شۇڭغۇپ، شېرىككە پېتىپ كەتكەن ئادەملەر جىق، قەدىرلىك قېرىنداشلار. ئۇلار ئاللاھقا شېرىك كەلتۈرۈۋاتىدۇ. ئېيتقىنكى، ئۇ شېرىكلىرىڭلارنىڭ ئىسىملىرىنى ۋە ئالاھىدىلىكلىرىنى دەپ بېقىڭلار. ياكى يەر يۈزىدە ئاللاھ بىلمەيدىغان بىر نەرسە بولۇپ، سىلەر ئاللاھقا ئۇنى ئېيتىپ بېرىۋاتامسىلەر ياكى قۇرۇق گەپ قىلىۋاتامسىلەر؟ بەلكى كاپىرلارغا ئۆز ھىيلىگەرلىكلىرى چىرايلىق كۆرسىتىلدى. ئۇلار توغرا يولدىن توسۇلدى. ئاللاھ ئازدۇرغان كىشىنى ھېچكىم ھىدايەت قىلالمايدۇ. ئۇ مۇشرىكلارغا دۇنيا ھاياتىدا ئازاب بار. ئاخىرەتنىڭ ئازابى بولسا تېخىمۇ ئېغىردۇر. ئۇلارنى ئاللاھنىڭ ئازابىدىن قۇتقۇزىدىغان ھېچكىم يوقتۇر. شۇڭا قېرىنداشلار، نېمىشقا قۇرئان، قۇرئان، قۇرئان دەپ كېتىسىلەر دېسە، ئاشۇ ئادەملەرنىڭكى ئۆزلىرىنىڭ شەيخلىرىدا ياكى ئۆزلىرى شاپائەت قىلىدۇ دەپ شاپائەت كۈتۈۋاتقان ئۆزلىرىنىڭكى مۇرشىدلىرى ياكى شەيخلىرىنىڭكى ئالاھىدىلىكلىرىنى بىر قەغەزگە يېزىپ، ئۇنىڭ ئوڭ تەرىپىگە، ئۇنىڭدىن كېيىن ئاللاھنىڭ ئىسمى سۈپەتلىرىنى، نېمىلىرىنى بىر قاتارغا تىزىپ، ئىككىسىنى ئەكەلسەڭلار، مۇنداق سېلىشتۇرۇپ ئوقۇساڭلار، ئاشۇ ئاللاھنىڭ سۈپەتلىرىنى، شەيخنىڭ سۈپەتلىرىگە ئىنسانغا نېمە قىلغىلىق. بۇنىڭ ئۆزى شېرىك، قەدىرلىك قېرىنداشلار. ئىزدىنىپ باقساڭلار بولىدۇ. بۇ توغرىلىق يېزىلغان كىتابلىرىمۇ جىق. رىسالە نۇردىكى ياكى بولمىسا باشقا كىتابلاردىكى خاتا بولغان نەرسىلەر. ھەممىسى خاتا دېمەيلىك، خاتا بولغان، قۇرئانغا چۈشمەيدىغان يەرلىرىنى تېپىپ، ئىزدىنىپ، يېزىپ قويايلىق، قەدىرلىك قېرىنداشلار. بۇ 252-بەتتە 276-ئىزاھاتنى ئۇستاز ئەنەس ئالىم، سەندىن ئىلگىرى ئەلچىلەرمۇ مەسخىرە قىلىنغان ئىدى. مەن كاپىرلارغا بىر مۇددەت مۆھلەت بەردىم. ئاندىن ئۇلارنى جازالىدىم. جازالىشىم قانداقكەن؟ دېگەنگە 276-ئىزاھاتنى قانداق بېرىپتۇ؟ بىر ئوقۇپ باقىلى، باقىما. ئاخىرى ھەممىسى بۇنى كۆردى، دەپ بېرىپتۇ ئىزاھاتنى. ئەمدى قېرىندىشىم، 253-بەت، بۇ ئىزاھلىق تەرجىمىنىڭكى. رەئد سۈرىسىنىڭكى 35-ئايىتىدىن 42-ئايىتىگىچە بولغان مەزمۇنكەن. ئۇنى بىر بىرلىكتە ئوقۇيلى. تەقۋادارلارغا ۋەدە قىلىنغان جەننەت مۇنداق. ئۇنىڭ ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدۇ. ئۇ يەرنىڭ يېمەكلىكلىرى ۋە سايىلىرى تۈگەپ قالمايدۇ. سايىلىرى تۈگەپ قالمايدۇ. ئەنە شۇ تەقۋادارلارنىڭ ئاقىۋىتىدۇر. كاپىرلارنىڭ ئاقىۋىتى بولسا دوزاختۇر، دوزاخ ئوتىدۇر. ئى مۇھەممەد، بىز كىتاب بەرگەن كىشىلەر ساڭا نازىل قىلىنغان قۇرئاننى خۇشاللىق بىلەن قارشى ئالىدۇ. لېكىن ئۇ گۇرۇھلاردىن ئۇنىڭ بىر قىسمىنى ئىنكار قىلىدىغانلارمۇ بار. ئۇلارغا ئېيتقىنكى، مەن ئاللاھقا ئىبادەت قىلىشقا، ئاللاھقا شېرىك كەلتۈرمەسلىككە بۇيرۇلدۇم. مەن پەقەت ئۇنىڭغىلا دەۋەت قىلىمەن ۋە ئۇنىڭغىلا يۆنىلىمەن. شۇنىڭدەك، بىز بۇ قۇرئاننى ئەرەبچە ھۆكۈم قىلىپ نازىل قىلدۇق. ئەگەر سەن ئۆزۈڭگە كەلگەن بۇ ئىلىمدىن كېيىن ئۇلارنىڭ ئارزۇلىرىغا ئەگىشىدىغان بولساڭ، سەن ئۆزۈڭنى ئاللاھنىڭ جازاسىدىن قۇتقۇزىدىغان ھېچبىر دوست ۋە ھېچبىر ھامىي تاپالمايسەن، دەۋاتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەۋاتىدۇ ما گەپنى. شۈبھىسىزكى، بىز سەندىن ئىلگىرى نۇرغۇن ئەلچىلەرنى ئەۋەتتۇق، ئۇلارغىمۇ خوتۇنلار ۋە بالىلار بەردۇق. ھېچبىر ئەلچى ئاللاھنىڭ رۇخسىتىسىز ئايەت كەلتۈرەلمەيتتى. ھەر مۇددەتنىڭ بىر كىتابى بار. ئاللاھ خالىغىنىنى ئۆچۈرىدۇ، خالىغىنىنى جايىدا قويىدۇ. ئاساسىي كىتاب ئاللاھنىڭ ھۇزۇرىدىدۇر. بىز ئۇلارنىڭ بېشىغا كەلتۈرۈشنى ۋەدە قىلغان ئازابنىڭ بەزىسىنى ساڭا كۆرسەتسەكمۇ، ئۇنىڭدىن ئىلگىرى سېنى ۋاپات قىلدۇرساقمۇ، سېنىڭ مەسئۇلىيىتىڭ پەقەتلا تەبلىغ قىلىشتۇر. ھېساب ئېلىش بىزنىڭ ئىشىمىزدۇر. ئۇلار بىزنىڭ زېمىننى ئەتراپىدىن كېمەيتىپ تۇرغانلىقىمىزنى كۆرمەمدۇ؟ ئاللاھ ھۆكۈم قىلىدۇ. ئۇنىڭ ھۆكمىنى ھېچكىم بىكار قىلالمايدۇ. ئاللاھنىڭ ھېساب ئېلىشى ناھايىتى تېزدۇر. ئۇلاردىن بۇرۇنقىلارمۇ ھىيلە-مىكىر قىلىشقان ئىدى. ئاللاھ پۈتۈن ھىيلە-مىكىرلەرنى بەربات قىلغۇچىدۇر. ئاللاھ پۈتۈن ھىيلە-مىكىرلەرنى بەربات قىلغۇچىدۇر. ئۇ ھەر كىشىنىڭ قىلمىشىنى بىلىدۇ. كاپىرلار كىمنىڭ ياخشى ئاقىۋەتكە ئېرىشىدىغانلىقىنى يېقىندا بىلىدۇ. بۇ 253-بەتتە ئىزاھاتتىن ئۈچى باركەن، قەدىرلىك قېرىنداشلار. ئۇستاز ئەنەس ئالىم 37-ئايەتتىكى شۇنىڭدەك، يەنى مەن ئاللاھقا ئىبادەت قىلىشقا، ئاللاھقا شېرىك كەلتۈرمەسلىككە بۇيرۇلدۇم. مەن پەقەت ئۇنىڭغىلا دەۋەت قىلىمەن ۋە ئۇنىڭغىلا يۆنىلىمەن، دەپتۇ. ئۇنىڭ كېيىنكى ئايەت، 37-ئايەتنىڭ بېشىدىكى شۇنىڭدەك دېگەنگە نېمە دەپتۇ، نېمە دەپ ئىزاھات بېرىپتۇ، بىر قاراپ باقايلى. 277-ئىزاھات. 277-ئىزاھاتقا قارىغان ۋاقتىمىزدا، يەنى ئىلگىرىكى ئەلچىلەرگە ئۆز تىللىرىدا كىتاب نازىل قىلغىنىمىزدەك. فرانسىيەدىكى دىلنۇر دېگەن سىڭلىمىز مۇشۇنداق بىر سوئالنى سورىغانتى. نېمىشقا بۇ ئىسىملار، يەنى پەيغەمبەرلەرنىڭ ئىسىملىرى ئەرەبچە دېگەندەك. قۇرئانى كەرىمدە شۇ ئەرەبچە دېگەچكە شۇنداق ئەرەبچە بولىدۇ. يەنى، مەسىلەن، يەھۇدىيلارغا يەھۇدىي تىلىدا، يەنى ئىبرانىيچە، خىرىستىيانلارغا شۇ ۋاقىتتىكى خىرىستىيانلارنىڭكى تىلى بويىچە كىتاب چۈشۈرگەن ئاللا سۇبھانەھۇ تائالا. شۇڭا ئەرەبكە ئەرەبچە كىتاب چۈشۈرگەنلىك. ئەگەر ئۇيغۇردىن بولغان بولسا، پەيغەمبەر ئەلبەتتە ئۇيغۇرچە بولغان بولۇشى مۇمكىنتى. 277-ئىزاھاتنى ئوقۇدۇق. 278، 38-ئايەتكە، شۈبھىسىزكى، بىز سەندىن ئىلگىرى نۇرغۇن ئەلچىلەرنى ئەۋەتتۇق، ئۇلارغىمۇ خوتۇنلار ۋە بالىلار بەردۇق. ھېچبىر ئەلچى ئاللانىڭ رۇخسىتىسىز ئايەت كەلتۈرەلمەيتتى. ھەر مۇددەتنىڭ بىر كىتابى بار. 278-ئىزاھاتقا ئۇستاز نېمە دەپتۇ؟ بىر قارايلى. 278-ئىزاھاتقا، مۇشرىكلار مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ خوتۇن بالىلىرى بولغانلىقى ئۈچۈن ئۇنىڭ ئەلچىلىكىگە ئېتىراز بىلدۈرەتتى. ئاللاھ تائالا ئەلچى ئەۋەتمەكچى بولسا، بىر پەرىشتىنى ئەلچى قىلىپ ئەۋەتمەمتى دېيىشتى. ئاللاھ تائالا ئۆز ئەلچىلىرىنىڭ ئىنسانغا ئوخشىمايدىغان بىر نەرسە ئەمەسلىكىنى، ئۇلارنىڭمۇ بىرەر ئىنسان ئىكەنلىكىنى، خوتۇنى ۋە بالىلىرى بولۇشنىڭ ئاللاھنىڭ ئەلچىسى بولۇشقا توسالغۇ بولمىغانلىقىنى ئوتتۇرىغا قويىدۇ. ئىبراھىم 11-كەھف 110-فۇسسىلەت 6-ئايەتتە بۇ دەلىللىرى باركەن. مۆجىزىگە كەلسەك، ئۇمۇ ئەلچىنىڭ قولىدا ئەمەس. ئاللاھنىڭ ئىلكىدە بولۇپ، ئۇ پەقەت ئاللاھ بەلگىلىگەن زاماندىلا مەيدانغا كېلىدۇ. مۇشرىكلار تەلەپ قىلغان مۆجىزىنىڭ دەرھال كەلمىگەنلىكى ئۇنىڭ ھېچ كەلمەيدىغانلىقىنى كۆرسەتمەيدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن، ئۇلار بىزنىڭ زېمىننى ئەتراپىدىن كېمەيتىپ تۇرغانلىقىمىزنى كۆرمەمدۇ؟ ئاللاھ ھۆكۈم قىلىدۇ. ئۇنىڭ ھۆكمىنى ھېچكىم بىكار قىلالمايدۇ. ئاللاھنىڭ ھېساب ئېلىشى ناھايىتى تېزدۇر دېگەن ئايەتتىن كېيىن، 42-ئايەتتە، ئۇلاردىن بۇرۇنقىلارمۇ ھىيلە-مىكىر قىلىشقان ئىدى. ئاللاھ پۈتۈن ھىيلە-مىكىرلەرنى بەربات قىلغۇچىدۇر. 279-ئىزاھاتنى ئەنەس ئالىم ئۇستاز نېمە دەپ بېرىپتۇ؟ 279-سى، يەنى، ئى مۇھەممەد، ساڭا بۇ مۇشرىكلار سۇيىقەست ۋە ھىيلە-مىكىر قىلغاندەك، ئىلگىرىكى ئۈممەتلەرمۇ ئۆز نەبىيلىرىگە سۇيىقەست ۋە ھىيلە-مىكىر قىلغان ئىدى. ئاللاھنىڭ تەدبىرلىرى ئۇلارنىڭ سۇيىقەست ۋە ھىيلە-مىكىرلىرىنى بىكار قىلىۋەتكەن ئىدى. سەن ئۇلارنىڭ سۇيىقەستلىرىدىن قورقما ۋە ھىيلە-مىكىرلىرىگە پەرۋا قىلما. چۈنكى سېنىڭ رەببىڭ ئاللاھ بۇلارنىڭ سۇيىقەست ۋە ھىيلە-مىكىرلىرىنىمۇ بەربات قىلىۋېتىدۇ، دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. يەنى بىزگىمۇ دېگەن گەپ، قەدىرلىك قېرىنداشلار، قورقمايمىز، ئىنشائاللا. ئاللانىڭ كىتابىغا چىڭ ئېسىلىپ، ئۇنىڭ دېگىنى بويىچە ئەمەل قىلساق، نۇسرەت ھامىنى بىزگە كېلىدۇ. كاپىرلار، سەن ئاللاھنىڭ ئەلچىسى ئەمەس، دەيدۇ. ئېيتقىنكى، ئارىمىزدا ئاللاھنىڭ ۋە يېنىدا كىتابنىڭ ئىلمى بولغانلارنىڭ گۇۋاھلىقى يېتەرلىكتۇر. كىتاب، قەدىرلىك قېرىنداشلار، ئارىمىزدا ئاللاھنىڭ ۋە يېنىدا كىتابنىڭ ئىلمى بولغانلارنىڭ گۇۋاھلىقى يېتەرلىكتۇر. ويقول الذين كفروا لست مرسلا قل كفى بالله شهيدا بيني وبينكم ومن عنده علم الكتاب، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇنداق قىلىپ رەئد سۈرىسىنى تاماملىغان بولدۇق. 43 ئايەت مەككىدە نازىل بولغان، مىشەدە ئاياغلاشتى، جېنىم دوستلىرىم. ئەمدى ئىبراھىم سۈرىسى. 53 مىنۇت بوپتۇ. رەئد سۈرىسىنى تاماملىدۇق. ئىبراھىم سۈرىسى 52 ئايەتكەن. بۇنىمۇ بىرلىكتە ئوقۇۋېتىپ، ئۇنى بىز ئايرىم ئوقۇيلى، قەدىرلىك قېرىنداشلار. باشقا ئايەتلەر بىلەن بىرگە ئوقۇمدۇق. ما بۈگۈن كىتاب تونۇشتۇردۇق، باشقا نېمىلەر بولۇپ، بىراز ئۇزىراپ كەتتى، قەدىرلىك قېرىنداشلار. 26-فېيسبۇك قۇرئان ھالقىمىزدىكى قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدە سۈرە رەئد سۈرىسىنى بىرلىكتە ئوقۇدۇق. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. 27-فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا كۆرۈشكۈچە ئامان بولۇڭلار. يەنە كۆرۈشەرمىز. ئۇنى ئۇ چاغقىچىلا ئەمەس، ئىنشائاللا، ئەجىلىڭلار يەتكىچە، قىيامەتكىچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.